السلام علیکم، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل بلوچ خان۔ تاں پلیز ساݙے چینل کوں لائک سبسکرائب کیتا کرو۔ اگر کوئی نواں بھرا ہے ساݙے چینل تے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو تے آل تے کلک کر چھوڑو، کیونکہ اساں جیڑھی ویڈیو پاؤں تہاݙے تک آسانی نال پہنچ ونڄے۔ ٹھیک ہے، تے اڄ اساں مطلب جمعے دا انجوائے دا تہاکوں مطلب ݙکھینے، ڈیرے دا جمعہ کیویں منایا ویندے۔ ٹھیک ہے، تاں اڳلی ویڈیو ساری دے وچ ݙیکھسو کہ لوگ کیویں ڈیرے دے مطلب خوش دل لوگ ہن۔ تہاکوں ݙسایا ہم کہ جمعے والا ایویں محسوس تھیندا ہے کہ عید ہے۔ ٹھیک ہے، تاں اس توں باوجود تہاکوں ݙکھیسوں اڄ سارا ماحول جمعے دا کہ جمعے دے انجوائے کیویں کریندے پئے، کیونکہ ٻہوں دور دور کوں لوگ آندے اتھاں مطلب جمعہ مناوݨ۔ تاں تہاکوں سارا انجوائے ݙکھیسوں جمعے دا کہ لوگ آئے ودن، مزہ ہے جمعے دا، ٻہوں مزہ آندا پئے۔ تے ساݙی ویڈیو دے نال نال رہوائے، اڳوں ویڈیو ساری ڈیٹیل ݙسیسوں جمعے دی تہاکوں بھئی جمعہ کیویں منایا، ٻہوں پروں پروں کوں لوگ آئے جمعے کوں مناوݨ واسطے۔ ساݙے چینل تے نویں ہے تے لائک سبسکرائب کرائے۔ اس ویور ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ بڑا اے ماحول ݙیکھدے پئے وے، اے اڳلا ماحول ہے۔ لوگ انجوائے کرݨ پئے۔ اتھے ݙیکھو۔ اڄ ڈیرے مطلب مزیدار ماحول ہے، سارا ماحول ہے، سارا۔ جی میں نہیں، سارا ماحول ہے، سارا عوام جمعے مطلب سارے عوام کی جمع، سارا میں کھڑوتا ہوں، اتلے نظارہ، نظارہ بھی سامنے، سامنے انجوائے کریں۔ کیمرہ پہ کار، تلے کار کھڑی ہے۔ سامݨے ݙیکھ، کار نظر آندی پئی کہ نہیں آندی پئی؟ اگر نظر آندی پئی تو کمنٹ وچ ݙسیسو۔ ٹھیک ہے نا؟ ایں والا ماحول ݙیکھ سامݨے، سامݨے بیٹھے ہیں۔ اڄ مزہ آ ماحول، ڈیرے دا جمعے ماحول ٻہوں مزے دا۔ اے ݙیکھ۔ گدھن بھالے تیݙے کوکاں ݙٹھن اسمان تئیں، سݨسی خدا ساݙی صدا ویسی کݙہیں یزدان تئیں، سݨسی خدا ساݙی صدا ویسی کݙہیں یزدان تئیں۔ میں ٻہوں گدھن بھالے تیݙے کوکاں ݙٹھن اسمان تئیں، سݨسی خدا ساݙی صدا ویسی کݙہیں یزدان تئیں، سݨسی خدا ساݙی صدا ویسی کݙہیں یزدان تئیں۔ ماحول ݙکھیندے پئے، دریا دا ماحول ہے، بڑا زبردست ماحول ہے۔ ڈیرہ اسماعیل خان، ڈیرہ اسماعیل خان، بالکل دریا دا ماحول ہے کہ سارا عوام انجوائے کریندی پئی ہے۔ خان سݨاؤ، ٹھیک ٹھاک، زبردست، صحت طبیعت اچھی ہے؟ کیویں مزہ آندا پیا؟ بڑا مزہ آندا۔ کیویں ٹھڈ ہے کہ گرمی ہے؟ اتھاں موسم چنڳا ہے، مزہ آندا، ٹھڈی ہوا لڳدی ہے۔ اچھا، کیڑھی کیڑھی جاہ تے رہندے پئے ہو؟ اساں لکھرا۔ اچھا، لکھرا کول آئے ہو۔ جمعہ انجوائے کرݨ آئے؟ جمعہ انجوائے۔ چلو، مزہ آندا پیا؟ چلو، اچھی ڳالھ، اچھی ڳالھ۔ سارے بھراواں کوں سلام۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چلو۔ اور اڳلا ماحول ہی ݙکھیندے پئے ہو سارا، مطلب انجوائے دا ماحول ہے یہ سارا۔ ایک کافی زیادہ سارا ماحول۔ ایک جا کھڑے نہیں سامݨے۔ باقی ٻیڑیاں بھی ݙکھیندے پئے ہیں۔ اے سامݨے ݙیکھدے پئے ٻیڑی ودی ہے، اے مطلب اے سیل کھواوݨ واسطے ودی ہے اتھاں۔ انہیں بھئی اے ودی ہے، اے بھی مطلب اے بھی ٻیڑی ودی ہے سامݨے۔ اے مطلب سیل سپاٹے والے لوگ ہیں سارے۔ انہوں سارے مطلب مزہ آندا ہے ماحول بھائی۔ ٹھیک ہے سارا۔ ادھر ٹھیک ٹھاک ہے، سارا لڳا پیا ہے۔ سارے سب کچھ ویسے ہر بندے دا اپݨا ماحول ہے پیا۔ تے سارا ماحول میں ودا تاں ہے سارا ماحول ہے کہ ہر بندہ اپݨے مزے دی کرے پیا۔ تے اے ماحول ݙیکھدے پئے سارا۔ سارا ماحول تے مزہ کریندا کہ نہیں کریندا پیا۔ ٹھیک ہے، مزہ کرے تو کمنٹ سیکشن وچ ݙسیسو۔ میں ضرور۔ شاہ صاحب، مزہ آندا پیا، نہیں آندا پیا؟ اے ماحول ݙیکھو۔ اڄ میں ٹی شرٹ بہت جلدی وداں۔ ہے نا؟ اچھا استاد، میکوں اے شے ݙسو، اڄ جمعہ ہے، جی ہاں۔ دیرے تے جمعہ ہے۔ جی ہاں۔ دیرے دے جمعے واسطے تساں اتھاں مطلب بیڑی گھن آئے ہو۔ بے شک، مطلب روزی واسطے۔ روزی واسطے گھن آئے۔ جی۔ تے اتھاں لوکاں دے ریئیکشن کے، مطلب ہے کہ دل خوشی نال آندے پئے؟ دل خوشی نال آندے۔ اچھا۔ ایندی مزہ آندا پئے؟ کوئی یا کوئی اعتراض نہیں۔ اچھا۔ لیکن اے دریا واسطے لوگ سیل کرن۔ اچھا۔ ایں واسطے آندن کہ اپݨا شغل بݨائن۔ ٹھیک ہے، بالکل۔ شغل دے بعد اپݨا مثال جشن منا کے ویندن۔ ٹھیک ہے، بالکل۔ روٹیاں اتھاں آ کے پکین، ٹھیک ہے، کھاندن، سوبتاں کھاندن۔ اچھا، تے تساں انہاں کوں مطلب پرلی سائیڈ تے وی گھن ویندے وے کہ بالکل، اتھاں گھن ویندے۔ تساں راہندے اس سائیڈ تے وی، اس سائیڈ تے؟ انشاءاللہ ساݙیاں او جھڳیاں سامݨے آلیاں۔ اچھا، سامݨے آلیاں۔ اساں خانہ بدوش۔ ہاں۔ نہ ساݙی نوکری ہے، نہ ساݙے کوئی تنخواہیں ہن، ساݙے رزق ہن، اے ہے کہ روزی کمانے، ماشاءاللہ، اللہ پاک، اللہ پاک ݙیوے، اچھی روزی ݙیوے، مسلمان۔ آمین۔ حق حلال دی ݙیوے، آمین۔ کسے دا اللہ پاک محتاج نہ کرے۔ آمین۔ ٹھیک ہے، تے اللہ دھوکا نہ۔ تہاݙی ساری ویڈیو انشاءاللہ نیٹ تے آئی پئی ہوسی، تے ساݙے چینل دا نام ہے بلوچ خان۔ بلوچ خان۔ ٹھیک ہے، بلوچ خان مریسو، تہاݙی ویڈیو آئے۔ ٹھیک، ٹھیک۔ تے مزہ آندا پیا، یعنی کہ دیرے دا ماحول۔ بہت اچھا ہے مزہ، بہت اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔